چانڊيا هلون انيتا ڏي. هلو عمران ڀائي. هلون هل ويهه گاڏي ۾. دوستو اسين انيتا جي فليٽ تي وڃي رهيا آهيون انيتا اسان کي چيو ته جنهن مهل هي گاڏي عمران ٺهي وڃي ته مون کي پنهنجي امانت ڏجو هن جي امانت هئي هن گاڏي ۾ رکيل قرآن شريف اڄ اسان ان کي قرآن شريف ڏينداسين ۽ ڏسنداسين ته انيتا گاڏي کي ڏسي ڇا ٿي سوچي گاڏي جي باري ۾ ڇو ته اها انيتا جي پهرين گاڏي آ جيڪا انيتا ست سال رکي آ ۽ هينئر گاڏي بلڪل چينج آ ڏسون ته چانڊيو ان کي ڇا ٿو چئي. دوستو اسين انيتا جي فليٽ وٽ اچي ويا آهيون هليا چانڊيا اتي چانڊيا هي آهي انيتا جو فليٽ ڇا آهي هڪ سو اٺ بي ڊي الائي ڇا آهي لکيل گهنٽي او در ته کول پھر ها سرڪي ويا سي ڀائي آيا ته لفٽ ۾ هون ڪرالن وا سرڪي پيا آيو واھ واھ چانڊيا سائين السلام عليڪم وعليڪم السلام تان ڀلا ائين بيٺا هو خوش هو ٺيڪ ٺاڪ خوش آ خوش آ چانڊيو ڇا حال آ ٺيڪ آ ظفر خوش آ چانڊيو ڪنفيوز ٿيو آ ڏسي اچانڪ ڪنفيوز ٿيو ٿي ويو آ پگهر ته اگهه ٽشو جائي اڇا هي فليٽ آ وا هي ڊرائنگ روم آ منهنجو هي ڇا آهي ڊرائنگ روم آ ڊرائنگ روم آ ها هي ڊرائنگ روم يار هي مونکي لڳي ٿو نئين بلڊنگ ٺهي آ نه ها هي نئون پروجيڪٽ آ چانڊيا هي وا فليٽ اٿئي انيتا جو انيتا پوء اسان کي ٿورو فليٽ ڏيکاريندو ڀلا ها اچو هي ڊرائنگ روم ڀلا هي چانڊيو ڪجهه کائي سگهي ٿو چانڊيا ٿو کڻ چپس کائو بسڪٽ کائو هي ٽي ٽائيم هيو هينئر تان آيا هو ته چانهه جو ها هي نمڪ کا نمڪ لال ٿيڻو آ هليا هليا نمڪ لال ڪيون ابا هي ڇا آهي هي فرج آ هي ڊسپينسر آ هي فرج آ هي ڊولنسي فرج آ هي ڪن اڇا هي به هڪڙو هي روم آ هي منهنجو ڀاء جو روم آ هي ڀاء جو روم آ ڀاء جو روم آ ۽ تان جو روم ڪهڙو آ هي منهنجو بيڊ روم هي تان جو روم آ واھ واھ زبردست اڇا ٽڪ ٽاڪ هن ئي فليٽ ۾ ٺاهيندي آهين نه سچ ٻڌاء ڪٿي ٺاهيندي منهنجون ميموريز منهنجون پڪچرز هي تنهنجي ميموريز اچڻ کپن نه انسان رهي نه رهي قيامت هي شيون رهندي ڦوڙي به ٿي ويندي نه هي شيون هوندي هي انيتا تو ميڪ اپ ڪري هيئن هوندي آ ڏسي ڇڏيوس سامهون هيئن هوندي آ هي به ڏسي ڇڏيو ها ودائوٽ ميڪ اپ به مان ايڏي بري ته نه ۽ ٽڪ ٽاڪ ڪٿي ٺاهيندي ٽڪ ٽاڪ مان هتي ٺاهيندي آهيان نه هيئن مرر ۾ ٺاهيندي آهيان اڇا شيشي ۾ ٺاهيندي گيلري ۾ به ٺاهيندي آهيان گيلري هي ڪپڙا ڌوتل آهن ته اهي هينگ ٿيل يار هي ڪائون فلور مان سمجهان 15 16 فلور ته آهي نه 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 ڪڏهن ڪڏهن ڪوڙ به هڻبو آهي نه. هي منهنجي ڀاء جو فون آ وڄي ٿو. هي ڪليم ميراني جيڪي مون سان گاني ۾ آهن ماڊل. سائين شرمايو ڇو ٿا هيڏي ڇو ٿا وڃو. نه ڪال پئي اچي. اڇا ڪال پئي اچي. اڇا هي ڇا آهي؟ هي اسٽور آ فالتو شيون ڪپڙا وپڙا بيگز وغيره جيڪي. ڀلا هي ڪچرا منڊي ڪيو ٿي مائي ڪونه آئي آهي اڄ ڪم واري؟ نه ڪم واري مائي ايندي آ پر صبح جو وري هلي ويندي آ ته تنهن جي ڪري مان وري ڪم ڪار خبر تان ڪندؤ. گهٽ ڪندي آهيان. چانڊيا. هي چانڊيو آيو آ چانڊيو کي welcome اچو نه منهنجي ڪمري چانڊيا ۾ هل الڳ تي چانڊيا. اچو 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 ويهو نه هتي بيڊ تي ويهو گهٽ ماڻهن کي ويهاريندي آهيان چانڊيا ويهه هتي. اڙي چانڊيا هي ڪهڙي جڳهه تي ويٺو آهين. ٻيو چانڊيا سڀ خير آ. ميڊم عزت ڪري ٿي. عزت ڪري پئي نه ائين ڀلي اٿئي سهڻي اٿئي. ها نه چانهه وانهه پيئندين. جي جي چانهه پيتي آهي. چانهه پيتي. پيتي آ مان پياريانس. اڇا هتي به پيئو ڊبل ڪيو چانهه ڪو مسئلو ناهي ٻيو سڀ خير آ. الله جو شڪر. ايڏي ڏينهن کان پوء آيا آهيو ڀلا پنج ست مهينا ٿي ويا آهن. بس اڄ توهان جي محبت جي ڪري هليا آياسين. ها جي هڪڙو منٽ هڪڙو منٽ ڪنهن جي محبت جي ڪري آيا انيتا ميم جي محبت انيتا ميم جي اڇا ها توهان ڇا ٿا سمجهو رڳو چانڊيو ٻين جي محبتن ۾ ويندو آهي ڇا چانڊيو اسان ٻين جا نالا کنياسين اسان نٿا کڻي سگهون ٻين جا نه نالا مان کنيا آهن ٻين جا نالا هي ڀلا هي پورو سسٽم سڄو هڪ جهڙو ٿو لڳي بيڊ الماري ۽ ها هي شيشو مان پاڻ هڻايو هي ايل سي ڊي مونکي ڏٺل ٿي لڳي ٿوري نه نه اها نه اڇا فرج ڏٺل پي لڳي مونکي. جي فرج به منهنجي ئي آ ڇو ڇا ٿيو پر مان پهريون به ڏٺي مونکي لڳي ٿو ها نه اها ئي آ نه چانڊيا ڇا ٿو فيل ڪرين؟ ڏاڍي خوشي ٿي آهي. مطلب خوش ڏسي خوش ٿيو آهين نه؟ بلڪل بلڪل. هي ڪير آ ڀا؟ هي منهنجو ڀاء آهي. من پهريون ٻارڙو ڊگهي بلا ٿي ويو آ ڀائي ته. ها هي وقت کان پهريان وڏو ٿي ويو آ. زين خوش آهين؟ ها ڀا تان ٻڌايو خير آ؟ ها وڏو ٿي ويو آهين. وڏو ته ٿيڻو آ هاڻي وقت سان گڏ گڏ. وقت سان گڏ وڏو ٿي جائين يا نه جلدي وڏو ٿي جائين. نه نه جلدي ڪونه ٿيندس. قد ته ايڏو ڊگهو ڪيو ٿي. نٽ بولٽ جو پيج آ چانڊيو ڏاڍو هٽ آهين تون ان تي وڏو مشهور ٿي ويو آهين وڏي پبلسٽي آ تنهنجي اسان کان وڌيڪ ويورشپ ٿي وئي آ ڳالهائي نه مار پوئي بلا نه ڪنهن سان به نه ڳالهائيندو ڳالهائيندو صرف مون سان آهي بيهو مان ٿو ٻڌايان چانڊيا ڳالهه ٻڌ جي جي ڪجهه به ڪا شيء ڪو جملو انيتا جي لاء چوڻ چاهيندين؟ عمران ڀائي انيتا ميم کي گاڏي کي سيٽ تي ويهي اهو ڏسڻ چاهيون ٿا. ڪهڙي گاڏي تي؟ جيڪا انيتا ميم جي آهي. انيتا ميم جي گاڏي. اڙي اها ته هاڻي ته اسان جي آهي نه. پر پهرين انهي جي هئي نه. پهريان منهنجي گاڏي هئي ها اها مان هاڻي ته عمران جي حوالي آهي اها. اهي ڪهڙا جملا ٿو تون وري چئين. پهريان منهنجي گاڏي. ابا هاڻي پوء اها فرمائش پوري ڪندين نه؟ ها چانڊيو چئي ٿو ته پوء پوري ڪندم. مطلب ان گاڏي تي توکي ان سيٽ تي وري ويهڻو پوندو. ها ان سيٽ تي ويهندم ٿي سگهي مان ته چوان ٿي چانڊيا اها گاڏي عمران مون کي ڏئي ڇڏي هاڻي. پوء اڳيان ته ظفر ويهندو هاڻي. اڳيان مان ٿو ويهان انيتا ميم چئي. ظفر ٻڌو اٿئي. ها پوء چئيس ڇا آهي ظفر ٻڌندو ته. ظفر هاڻي ڇا ڪندو ميم. ها ظفر. هاڻي هٿيار ئي ڪونهنس مري ويو. ها ظفر سان هاڻي ڪو اهڙو تعلق ئي ڪونهي ظفر ڇا آهي ها نه. جي ها. ها توهان چانڊيي کي ڏسندا آهيو؟ ها ڀا چانڊيي کي اسان ڏسندا آهيون. ڪهڙي ٽي وي تي؟ سنڌ ٽي وي تي اسان گهڻو چانڊيي کي نظر ايندو آهي نه؟ ها ها باقاعدي. ۽ ٻيو ڪهڙي ٽي وي تي نظر ايندو اٿو؟ بس ٻي ته هاڻي هڪ ته اسان سنڌ ٽي وي تي گهڻو ڏٺو آهي هن کي نٽ بولٽ تي. نٽ بولٽ ٽي وي تي ڏٺو سبسڪرائب ڪجوس ان کي ها نه. اها هي چانڊيو جيڪو آهي سو چاهي ٿو ته ميڊم پنهنجي گاڏي جي اڳين سيٽ تي ويهي. چانڊيا پوء چيس نه گاڏي مون کي ڏي به. گاڏي ڏيندو. گاڏي ڏيندو؟ جي. گاڏي ۾ هڪڙي امانت به پئي آ منهنجي اها ته ڏيندو ئي ڏيندو. اڙي ها امانت تنهنجي پئي آ بيسيڪلي صحيح ٻڌايان ته مان توکي امانت ئي ڏيڻ آيو آهيان ۽ قرآن شريف جهڙي شيء هئي تو مون کي چيو نه ته امانت پوء مان ڦاسي ويس پوء مان مڪينڪ ڊينٽرن کان انهن کي بچائيندي ڇو جو اها گاڏي سڄي مان بلڪل نيٽ ڪلين ڪرائي آ. ها ته ظاهر آ اها منهنجي امانت اها ته مون کي ملندي پر گاڏي به توهان مون کي ڏئي ڇڏيو ۽ جيڪي جيڪي وڊيو ڏسي رهيا آهن انهن کي سڀني کي منهنجي طرفان اسلام عليڪم جنهن جنهن پيج کي ناهي سبسڪرائب ڪيو اهي پيج کي سبسڪرائب ڪيو ته ٿوري معنيٰ وڌي انڪم به ۽ مان تمام گهٽ ايندي آهيان نٽ بول تي پهريان ڪڏهن ڪڏهن اچي ويندي هيم تمام گهڻو پر هاڻي گهٽ ايندي آهيان هاڻي انشاء الله ايندي رهندم چانڊيا هاڻي اچجان هر هفتي وڊيو ٺاهينداسين هتي منهنجي گهر وڻي نه هاڻي هر هفتي اچجان لائيٽ وائيٽ ناهي ويندي هتي صحيح آهي نه چانڊيا هاڻي ڳالهائي ته جي ها اينداسين بلڪل ها نه ائين ڪجان ٻيلي خدا کي ۾ اوڪي آ چانڊيا هليا ڪچن ڏسون ڀلا مان ٻڌو آ ڪچن به آهي هتي ها ظاهر سي ڳالهه آ گهر جيڪو آ ڪچن کان بغير ته ڪچن ڪٿي آ هي منهنجو ڪچن آ هي توهان جو ڪچن آ ها هتي مان سم ٽائيم ڪوڪنگ به ڪندي آهيان ۽ اڄ مان غلطي سان ڪڙهائي به پچائي آ ڏسي سگهو ٿا ڏسان ڪڙهائي هي بچي آ ٿوري ساڙي ڇڏي اٿئي ڪڙهائي ساڙي ناهي ڪڙهائي جو ڪلر ائين آهي هي مائڪروويو آ دوستو تان ڏسي ڇڏيو هي انيتا پنهنجي هٿن سان پچايو آ ٿورو هڪ دفعو ڍڪڻ ته ڏيکارجو کولجو. تون بيعزتي ٿو ڪرائين معنيٰ منهنجي. اڙي رڳي هڏيون پچايون اٿئي ڪوئا پچايا اٿئي يا. هي منجهند پچائي هئي ٿورڙي بچي آ هي مائڪروويو آ. اڇا هي فليٽ توهان جو پنهنجو آ. ها هي فليٽ اسان جو پنهنجو آ ڇو نه واھ واھ وڻيو زبردست نه بهترين تان مونکي ائين ٿو لڳي ڏسي ته نئون اڃا سيٽ اپ ۾ اچو پيا توهان. اسان نئين سيٽ اپ ۾ اچون پيا اچي ويا آهيون پر مان مطلب منهنجو بيڊ روم سيٽ آ هر شي آهي ضرورت جي ته منهنجي خيال سان شڪر الحمدلله باقي ٻي شي اها ته هي پروجيڪٽ اڃا هاڻي ٺهيو هن ۾ اسان ئي معنيٰ رهڻ اسٽارٽ ڪيو اسان کان پهريان ڪوئي نه رهيو شروعات توهان ڪئي آ ها هي توهان کي گلي ۾ زنجير پاتل آهن لڳي زنجير نه آهي گولڊ جون اڇا چينون گولڊ جون چينون فرج کوليندو ڏسون توهان جي فرج ۾ ڇا پيو آ اهو وري ڪيئن فرج ۾ منهنجي ۾ ڇا پيو آ ها ڏسون پان پيو آ ڪيچپ سوس ۽ هي ۽ ويجيٽيبل دوائون دوائون پائن ايپل ۽ انڊا ۽ انگور به پيا پر توهان کي نظر نه آيا ۽ قلفيون هي برگر جا پيٽي هي فش هي مطلب دير وغيره ٿي وڃي ته توهان کي پنهنجو بندوبست ٿيل آ ها نه هاڻي مون کي دير ڪانه ٿيندي آ هاڻي مان الاهي گهٽ ڪم ڪندي آهيان سليڪٽيڊ ڪم ڪندي توهان کي به مان ڏٺو آهي مون کي لڳي ٿو ڪٿي گانن ۾ ڏٺو آ مان توهان کي ائين ٿي وڃي ٿورا لائٽ ائين آهي نه هن پاسي ڏانهن اچي ويندو ته مون کي لڳي ٿو ته مان سڃاڻان ٿو. ها مان هي ڪليم مون سان آيو آ سانگس ۾ ٻه سانگس ڪيا اسان ٻه گانا ڪيا اٿس ها اهو ئي مان چوان پيو ته مان جهڙي رنگ جا جوڙا پائين ۽ هلڙي ڇوري ۽ هڪڙو ميشپ به ڪيو هيو توهان جي ڏاڍو ٽيلنٽيڊ ڇوڪرو آ هائيٽ مان سمجهان صحيح آ هائيٽ جي حساب سان اها ڪهڙي ڳالهه آ اها ڪهڙي ماڊل آ ڏاڍو سٺو ماڊل آ مون سان ڪپل اسان جو گاني ۾ ڏاڍو مشهور ويو آ ڏاڍو سٺو ڪپل آ ويوز ڏاڍا سٺا آهن گاني جا اڳتي جو ڇا سلسلو آ اڳتي جو سلسلو اهو آ ته گڏ ڪم ڪنداسين ۽ انشاء الله سڀ ڏسندا ڪليم تان ڳالهايو هاڻي. ها بس صحيح آ نه جيئن توهان چيو اهو ئي. ڪامياب جوڙي ويندي هل ڀائي دعا ڪريو ٿو. اسان سان گڏ آهن. ها چانڊيي جي دعا سان. چانڊيي توهان کي دعا ڪئي آ ڪامياب جوڙي ويندي. ها انشاء الله. الله خير ڪندو. چانڊيا هاڻي توهاري تمنا پوري ڪيون يا گاڏي تي ابا هلندو هلو گاڏي تي هلون هڪڙو دفعو توهان گاڏي ۾ پنهنجي سيٽ تي ويهو توهان کي مان پنهنجي امانت به ڏيان هلو ڀاء اوڪي. دوستو اسين گاڏي تي وڃي رهيا آهيون پراڻيون يادون تازا ڪري رهيا آهيون گاڏي بيٺل آهي پارڪنگ ۾ ۽ پارڪنگ هتي ئي ويجهو ئي آهي چانڊي جي خواهش آهي ته انيتا ميڊم پنهنجي چانڊي کان وڌيڪ منهنجي گاڏي ۾ ويهي ان سيٽ تي ويهي اچھا تنهنجي پنهنجي به خواهش آهي ها ظاهر سي ڳالهه آهي ان گاڏي ۾ مان جيڪو آهي نه 4 5 سال گهمي آيان دوستو هي گاڏي اچي وئي يار واقعي تو وزيرو به سکايو واقعي ۾ ڇا مان ائين ٿوري چيو. هي انيتا جي گاڏي هئي. پهرين گاڏي هئي جيڪا مان پنهنجن پئسن سان خريد ڪئي هئي ۽ هاڻي عمران وٽ گاڏي آهي پر هي ڇا لڳل اٿس؟ اهو ان جو صاف ڪرائيندس نه پٽيون هڻي ٻيون ته مٿو ٽيپ ويڙهبي آهي تاڪي پنهنجي جڳهه تي ويهن. ها انلاڪ ٿا ڪيو. انلاڪ ٿا ڪيون گاڏي کي انلاڪ ٿا ڪيون. هي گاڏي اسان انلاڪ پيا ڪيون. دوستو هي گاڏي انيتا جي هي انيتا گاڏي ۾ ويهي پئي پنهنجي خواهش چانڊي جي پوري ٿئي پئي چانڊيا ان بتي کي هٿ ان لاء جان نئي ٿاڻايونس ٻرندي آهي بتي به نه آهي مان موبائل بتي ها موبائل جي لائٽ ٻاهر ٿورو هي مان ويٺي آهيان ها هي تان ويٺا هو ڪٿي ويٺا هو ڏسان ها هتان ته نظر اچي ٿو هتان لائٽ هڻ لائٽ هڻ لائٽ هڻ يار لائٽ ۽ مان لائٽ انهي ڪري ٿي هڻان جو گاڏي جو عمران سڄو ڪم ڪرايو پر لائٽ جو ڪم نه ٿي اڃا رهيل آ هڪ ٻه ڪم اڃا رهيل آ چانڊيا اما هاڻي گاڏي ۾ ويهه ويهه چانڊيا قسم تئي قرآن جو چانڊيا ويهه اما هي ڪيئن پيو محسوس ڪرين چانڊي تي مان لائٽ انهي ڪري ٿي هڻان جو چانڊيو به نظر اچي لائٽ ته ڪون ٿي لڳي چانڊي تي ها هاڻي لڳي چانڊيا تنهنجي خواهش پوري ٿي ٿورو تيز ڳالهاء نه ڇا ٿو فيل ڪرين هن سيٽ تي ويهي؟ اتي ڪير ويهندو توکي خبر آ؟ ها ٻلو هڪڙو ويهندو هتي ٻلو ياد اٿئي نه اهو روز ملندو به آهي توسان آفيس ۾ هيء وڊيو مونکي لڳي ٿي الائي ڪٿي پڄندي ملين ملين ۾ ويندي ابا گاڏي صحيح ٺهرائي آهي نه ها صحيح ٺهرائي آهي نه هاڻي بيهو هاڻي گاڏي کي ڪيون ٿا اسان اسٽارٽ ۽ گاڏي کي اسٽارٽ بيهه جا در اتو ئي بيهه ڪنداسينس اسان گاڏي کي اهڙو ٺهرايو آهي جو گاڏي ۾ ويهڻ جي ضرورت ئي ناهي. اسان هن جي انجڻ زيرو ميٽر ڪرائي آهي هن جي اسان انجڻ انجڻ زيرو ميٽر ڪرائي ڇڏيسين هاڻي ته تنهنجي گاڏي اسٽارٽ آهي لائٽون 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 به ٻاريون ٿا. گاڏي توهان کي ڏيون پڪ لڳايو قيمت لڳايو. توهان سان مان ڳالهايو هيو ته توهان مون کي جيڪا پيمينٽ چئي نه ان کان ٿورو گهٽ. ٻڌاء. ٻڌايان ڇا؟ بابا ٻڌاء نه بابا ائين نه وڊيو ۾ هاڻي ٻڌائڻي پوندي ڪيتري قيمت آهي ڪليئر ڪر آڊينس کي خبر پئي ڪيتري قيمت مان هي گاڏي توهان کان گاڏي کي بند ڪري ڇڏيو نه هي گاڏي مان توهان کان جڏهن اڄ کان منهنجي خيال سان ڇهه ست سال ته ٿي ويا هوندا نه 370 ۾ 370 ۾ ورتي هئي هاڻي مان توهان کان 350 ۾ ڏيان. هڪ لک 60 هزار ته صرف گاڏي تي لڳو آ. ڏسو اڃا گاڏي پراڻي ٿي وئي آ اوڏي مهل گاڏي اڃا ٿوري نئين اڇا گاڏي پراڻي ناهي ماڊل آ مونکي ان جو ماڊل به خبر اڇا گاڏي کي ڏسو پراڻي نه آ هاڻي ته اهو ته تان ڪم ڪرايا نه نه نوان لڳ رهيا آهن سڄا سس ٽوٽل نه ته تان ڪم ڪرايا آهيو نه ها ائين ته ائين ته ائين ته ائين ته ڀلا چار صحيح آ ٿورو مٿي ايندو گاڏي توهان جي. نه چار صحيح آ هاڻي ٻولي نه لڳايو چار. اهو ايتري ۾ هلو ٺيڪ آ پوء پاڻ ۾ ڳالهائينداسين ڀلا پوء وڊيو بند ٿا ڪيون توهان جي اسان خواهش خواهش پوري ڪئي پهريون امانت مان ته ڏسو توهان جي امانت ڪٿي رکي آ جتي پئي هئي اتي ئي پئي آ صحيح آ هي توهان جي امانت آ قرآن پاڪ ماشاءالله.